Assalomu alaykum binandagoni aziz, ин агдар навор бо хабар ва рӯйдодҳои охирини рос бахши информатсиони паёми рӯзи телевизиони Сох дар студия бо шумо Ҷавоҳир Ғаниҷонов. Ҳар як масъалаи вобаста ба ҳаёти ҳамарӯзаи аҳолӣ таҳти эътибори доимии давлат қарор дорад. Аз ҷумла бино бар афзодани талабот, низоми нақлиёти ҷамъиятӣ низ инкишоф меёбад. Тӯли солҳои охир шаҳри Тошканд бузургтар шуд. Шумораи сокинони доимӣ ва муваққатӣ, сайёҳон, донишҷӯён афзод. Агар пештар 800-900 ҳазор мусофирони шаҳр аз нақлиёти ҷамъиятӣ истифода мебурданд, алҳол ин рақам аз 1,300,000 ҳазор гузашт. Бино бар ҳамин мушкилоти норасоӣ ва муддати тӯлонӣ интизоршави автобусҳо ба миён омаданд. 13 декабри соли гузашта роҳбари давлат аз хиёбони автобусҳои рақами 18-уми пойтахт боздид ба амал овард ва шахсан бо вазъи коршинос гардид. Барои хариди автобусҳои нав фароҳам овардани шароитҳои хуб барои сафариён супориш дод. Дар асоси он 16 феврали соли равон қарори президенти ҷумҳурии Ӯзбекистон дар бораи чораҳои ислоҳсозии низоми нақлиёти ҷамъиятӣ қабул гардид. Дар ҷараёни боздиди кунунӣ Шавкат Мирзиёев бо рафти иҷрои вазифаҳои пеш гузошта шуда шинос шуд. Моҳи апрел май ба шаҳри Тошканд 755 адад автобусҳои замонавӣ оварда ба хат сайрҳои сер мусофиру сер аҳолӣ гузошта шуданд. Дар натиҷа миқдори ҳар рӯзи автобусҳо ба 1400 адад расид. 9 хат сайри иловагӣ бозгардиданд. Рӯзҳои наздик боз 245 адад автобус харид мешавад. Аз ҷумла хиёбони рақами 7-уми автобусҳо то ба наздики рӯзе дар 18 хат сайр ба 90,000 мусофирон хидмат мерасонид. Ба наздики хиёбони мазкур дорои 67 адад автомобилҳои нав шуд. Табиӣ аст ки иқтидори мусофиркашонӣ зиёд гардид, масофаи ҳаракати автобусҳо кам шуд. Шахсони масъул дар бораи бозсозии нақшаи генералии нақлиёти шаҳри Тошканд маълумот доданд. Қайд гардид ки он дар асоси таҳлили вусъати шаҳр ва афзудани мусофирон коркард шудааст ва 167 хат сайрро дар бар мегирад. Дар 17-тои онҳо тартиби муайянкунии нақшаи шабонарӯзӣ бекор карда, ин хат сайрҳо ба низоми ҳисобу китоб мувофиқи масофаи тайшуда гузаронида шуданд. Моҳҳои июн, июл 150 хат сайр боқимонда низ аз тариқи тендерҳо ба ин низом мегузарад. Дар натиҷа низомнокии хатсайрҳо таъмин гардида, сифати хидматрасонӣ беҳтар мешавад. Таҷрибадории ронандагон низ аҳамияти муҳим дорад. Вобаста ба ин, дар донишгоҳи давлати нақлиёти Тошканд ва марказҳои дигари таълимӣ кори омӯзондан ва бозомӯзонии ронандагон ба роҳ монда шуд. Музди меҳнати ронандагони автобусҳо ду баробар зиёд гардид. Аз оғози сол беш аз 2000 ронанда ба кор қабул шуданд. Роҳбари давлат муҳимияти ба роҳ мондани хидматрасонии бо сифати автобусро таъкид намуд. Бобати ба тартиб андохтани низоми пардохт барои сафар, рақами кунонии идораи ҳаракат дар беҳтар кардани шароит дар истгоҳҳо супориш дод. Автобусҳои нав бешубҳа барои мусофирон қулайҳои иловагӣ фароҳам оварданд, гуфт Шавкат Мирзиёев. Вазифаи минбаъда кам кардани тирбандӣ дар роҳҳо ва таъмин намудани ҳаракати озоди автобусҳо аст. То ба 2 миллион мусофир зиёд кардани фарогирии нақлиёти ҷамъиятӣ дар Тошканд шаҳр мақсади ниҳоӣ ба шумор меравад. Президент ба автобус нишаст ва бо мусофирони оддӣ бинобар хати ҳаракат сайр намуд. در شهر قوقند با همکاری شفاکاران چینی در 100 نفر بیماران گرفتار بیماری چشم عملیات بی‌پول جراحی گزارانده شد. گزارش مخبرمان جهانگیر صابیرف در همین خصوص. خبری جراحی رایگان پزشکان چینی در قوقند لطیف مردم زیاده را به بیمارستان ولایتی بیماری های چشم رقم دویم شهر جمع آورد. در چهارچوبی تفاهم نامه برادری و لایحه یک کمربند یک راه میان قوقند لطیف و شهر کویتون در ولایت مختار شینجان اویغور چین در ظرف 3 روز در مجموع 100 نقص چشم بیمار برطرف کرده شد. ما در 2019 این سیومین اقدام خیروی در ازبکستان است که به جراحی چشمان بیماران مربوط است. سال 2019 در چنین چاره‌بینی هایی که در شهر تاشکند و ولایت آن تشکیل کرده شد، 295 نفر بیمار تبابت کرده شدند. این دفعه شهر باستانی قوقند انتخاب شد و این به سبب نیست. طوری که ذکر گردید، قوقند دلیل است به ثمرناکی همکاری های دو جانبه میان شهری کویتون چین. از همه مهمش مناسبت های صمیمی دو کشور. اینچنین میتوان گفت که این دوام منطقی آن جمع آمده می باشد که با اشتراک سران کشورهای آسیای مرکزی در چین برای باز هم تحکیم بخشیدن همکاری ها برگزار گردید.
اعضایان بریگادی ما خیلی پرتجربه‌اند. مثلا سردختری ما که به 11 نفر دختران چشم راهبری میکند، 40 هزار نفر بیماران کاتاراکت را خوب جراحی کرده است. با هر یک بیمار مفصل صحبت کرده با دقت از نظر گذرانده وضع سلامتی آنها پر را آموخته شد. تحلیل های ضروری گرفته شدند. یک گروهی طبیبان مصلحت و مشورت نمودند. دسته اشتراکچیان و اختیاریان این معرکه که شعار هر دل را توسط مهر و مروت منور می سازیم را به میان گذاشته بودند، برای به آدمان عطا کردن خوشبختی صداقتمندانه مهنت کردند. از دختران چینی بسیار چیزها را آموخته ممکن است. از تیزکاری و همجهتی آنها در حیرت مانده، میگویند متخصصان محلی. در مجموع در دوام 3 روز حدود 600 نفر بیمار را قبول کردند که اکثر آنها به طبابت استاسیونری توصیه کرده شدند و طوری ذکر گردید 100 نفر آنها روی میز جراحی گذاشته شدند. اگر فاصله بین عملیات ها برای استریلیزاسی اسباب و اپارات ها یک قدر وقت لازم باشد، پس آنها با یاری اپارات های مخصوص در مدت کوتاه استریلیزاسی کرده می شود. در ما این جریان 45 دقیقه یا که یک ساعت را طلب می کند، اما با تکنولوژی نو آنها در ظرف 6 دقیقه با عملیات دویوم پور را تیار کرده می شوند. 6 منوت تا اینچه اپیراتسی که طولق تیار گرلگینه بیرال ادیگان خصوصیت که ایگه. بعدی سال رفتن چشمانم هم طرف خیره می شوند. به خلاصه آمدم که از عملیات جراحی گذرانم. آمدن شفاکاران چینی را به حقند لطیف شنیده با آنها مراجعت کردم و در من عملیات جراحی را انجام دادم، می گوید رسول جان سلیمانوف که 71 سال دارد. اون کزمده ماما بلاده که مراجعت کلاد. در چشمی راستم مشکلی داشتم. به شفاکاران مراجعت کردم، گفتند که اگر کاتاراکت باشد پس جراحی کردن در کار است. پس من عریضه‌ام را دادم. آنها مرا خیلی خوب قبول کردند. تشکر به همه. من شادم که مبادله کنم. میگویند که اگر امروز عملیات جراحی را گذرانیم، پگاه به خانه تان برمیگردید. قبلا که تاسدی شد. تأثیراتی که در دوام 3 روز از این عملیات به دست آمد مبادله افکار گردید. چشمان بیمارانی که در پیش نظر همه جراحی شدن کشاده شد. با آنها گفتند که همه چیز خوب است. بیماری چشم دیگر آنها را تشویش نمی دهد و به بیماران برای طبابت من بعدشان داروهای ضروری داده شدند. آنها خودشان عملیات جراحی را انجام دادند. یگان در تیس نشد. دستشان سبک بوده است. من بعد جراحی خوب هستم. امروز با آغوش اهل عائله فرزندان خود بر می گردم. من به همشان تشکر می گویم. تأکید گردید که نقش شفاکاران محلی در انجام با موفقیت عملیات جراحی نیز مهم بوده، ذکر گردید که لایحه مذکور تبادل تجربه های متقابل می باشد. گفته شد که همکاری آنها ادامه خواهد یافت. امروز صدر تالاری مجلس های مرکزی مدنیت ناحیه ساخ سسی نوبتی شورای نمایندگان خلق ناحیه ساخ برگزار گردید و در آن رهبران سکتر ها، معاون حاکم، رهبران کارخانه و تشکیلات ها، مؤسسه های تعلیمی و محله و نمایندگان حاکمیت چهارم اشتراک کردند. تفصیلاتی پر در گزارش نوبتی ما. در سسی نوبتی مسئله های زیری محاکمه کرده شدند. یکم، درباره تصدیق هیئت اوچاسکا های انتخاباتی در ناحیه با مقصد در سطح بلند گذرانیدن انتخابات پرزیدنت رسپولیک ازبکستان که سنه 9 ایول سال 2023 برگزار میگردد. دویم، درباره فعالیت سود ناحیه سو خواهید به پرونده های جنایتی در سه ماهه یکم سال 2023 آید به تامین عدالت سودی در ناحیه، حفظ حقوق و آزادی های شهروندان، اینچنین حقوق و منفعت های کارخانه مؤسسه و تشکیلات های با قانون حفظ شونده. سیوم، درباره فعالیت سود ناحیه سو خواهید به کارهای شهروندی در سه ماهه یکم سال 2023. چهارم، درباره به دفتر مخصوص داخل نمودن اعضایان اویله های احتیاجمند معیوبانی در حدود سکتور دویوم ناحیه سو استقامت کننده. از روی این مسئله ها مسئولان دخلدار به سخن برآمده نزد اشتراکداران خواسته دپوتات ها حساب دادند، خصوصا آید به مسئله یکم روزنامه سیاسی مشاور کارهای جمعیتی حاکم ناحیه ساق ابراهیم جان احمدوف به اشتراکداران هیئت اوچاسکه های انتخاباتی را که در ناحیه تشکیل کرده شدند شناس نمود. دپوتات ها و رهبران سکتر های وابسته به کمیسیه اوچاسکوی انتخاباتی و اعضایان آن فکر و ملاحظه های خود را بیان کردند. اعضایان و هیئت هر یک اوچاسکه را دپوتات ها تصدیق نمودند. از روی مسئله های دویوم و سیوم مدیر کاتبات شورای دپوتات های خلق ناحیه سوخ مسعود جان جمعیف برآمد کرده، از روی معلومات های آید به مسئله های پیشنهاد شده به دپوتات ها معلومات داد. وکیلان به دفتر مخصوص شامل کردن شهروندان و رسانیدن یاری عملی و مادی به شهروندانی که برای کمک مادی به
قبولخانه خلقی پرزیدنت ریاست‌جمهوری ازبکستان در نوحه سخ مراجعت کردند، تصویب یعنی تصدیق کردند. در سسیه دپوتاتو از روی مساله های روزنامه در رفت محاکمه فکر و ملاحظه های خود را بیان کردند. از روی مساله های بمیان گذاشته شده قرارهای دخلدار قبول کرده سسیه به آخر رسید. برای گرفتن پیشروی حالت‌های فوق‌العاده وابسته به آبخیزی سوختار و دیگر وضعیت‌ها در دهه مالبوتی ناحیه سوخت مشغولات عملی از جانب شعبه وضعیت‌های فوق‌العاده گزارانده شد که گزارش نوبتی ما در همین خصوص می‌باشد. توجه کنید. در مشق تکتیکی نمایندگان کارخانه و تشکیلات های دخلدار با تکنیک های مخصوص اشتراک کردند و در آن کارمندان شعبه وضعیت های فوق‌العاده ناحیه سوخت با اشتراک داران درباره وظیفه های در جریان مشق تکتیکی اجرا می کردند معلومات ها داده ذکر نمودند که باید هر یک کارمندان کارخانه و تشکیلات های جلب کرده شده به هر یک خاندان و کوچه های محله رفته مشکل های موجود را آموزند. بعد انجام جریان هر یکی آنها به شعبه وضعیت های فوق‌العاده اید پرابلم های معین کرده شده معلومات تقدیم میکنند. مالبود مسیده سیل یولارنی تازلش و قرارلارنی مستحکملش اوچه تومن فوق‌العاده وضعیت دولت قوی تزیم خزمتلاری تشکیلات و مؤسسالر خزمتلارنی جلب قیگمز شو بلن برگه هر بر تشکیلات خزمتلاری به واسطه خادملار بلن برگلیکده گروه گروه بولیب خاندانلارده به واسطه پرافلکتیک ایشلار آل بارلده اولار قنده خزمت آل بارده الکتریسیت خدمت‌لار به واسطه کابل‌لار و استالبلار اورنچین نظارت قلاد. تومان گاز خادم‌لار بر قطار نظارت قلاد. بعد انجام مشق تکتیکی کارمندان کارخانه و تشکیلات ها برای معاین نمودن پرابلم ها به خاندان ها رفتند. می توان گفت که مقصد از گذراندن مشق تکتیکی معاین کردن مشکل های اهالی، گرفتن پیشروی حالت های فوق‌العاده، تعمیر و ترمیم سلراب ها به اهالی فهمانیدن استفاده از قوه برق و گاز مایع و طبیعی در خاندان ها می باشد. اهل دهه مالبود اساسا در فصل بهار تابستان از آبخیزی اذیت می کشند، طوری که خبرداری سال گذشته بعد حاصل آمدن 90% خاندان های دهه آسیب دیده بودند. از این جهت برای هنگامی با وجود آمدن آبخیزی و سیلبری حالت های فوق‌العاده آسیب جدی ندیدن مردم تعمیر و وسیع نمودن سیلروی محله از مسئله های مهمتری می باشد. در جریان تدبیری مشق تکتیکی تازه نمودن سیلرو ها نیز در نظر داشته شده است گفت خادم شعبه وضعیت های فوق‌العاده ناحیه سوخت. از دهه مالبود دور نمی رویم. استقامت کنندگان دهه مذکور به ما مراجعت کردند که از نارسایی آب نوشاکی خیلی اذیت می کشند. ما از روی مراجعت آنها حالت را آموختیم و اقرار شدیم که مراجعت آنها اساسناک است. آب ذخیره بزرگی است که واقعیت آن جهان و زندگی را تراوت و پاکیزگی می بخشد. هستی انسان گل و گیاه حیوانات و نباتات زندگی آسایشته و آبادی و آزادی و پربرکاتی همه به آب وابستگی دارد. آب را انسان برای نوشیدن، پختن خوراک، شستشوی جای و منزل، تازگی کوچه ها استفاده می برد. آب این سرچشمه حیات بوده انسانیت خود را به آب تصور کرده نمی تواند. انسان تمام لحظه های حیاتش با آب زنده است. اما اهل دهه مالبود شکایت کردند که از استعمال آبی صاف و پاکیزه بی بهره اند. آبی که از کوهپاره های حدود کشوری همسایه هفته یک مرتبه به دهه جاری می شود در حوض ها نگه داشته می شود و دوام یک هفته از آن می نوشیم گفتند اهل دهه. برای زمین همین آبی که خیلی که بسته می بیام می رو با برای زمین استفاده می برم. برای حوض با پر کردن ما سببش اینا تکشان کرده خدا همون نوشوکو برای استعمال آب نوشوکی ماشینا دور ها های که ماشینا هاشون خطا مرکز گرون آورده آب تازه میخورن ماشیناش نبدگو ها نمی خیلی کول نمینا تکشان کرده ایستو شده سانو بعد استعمال میکنم سکواجه کوونده محله همشو هر یک تاگی دربه اولنگی تروبه های آورده کران برورده موندگی فقط اونجا نساز خطه ما یک تا باش نکنونده سوزده های کرده تیان این وی ویش موندگی از دریو آب میکشم یا از دریو دریو آب میکشم گفته همین تروبه های از دریو خوونده اومده که کوچه با کوچه اسفال ما اسفال لیکن تو با آخی نرسید آب آخی نرسید آب حالا اکنون همین سالانده دستور به در اومده که همین سالانده میشد انشاءالله گفته ما نیت پاک کرده شدیم. آنهایی که ماشین دارن از مرکز نوحیه برای نوشیدن آب میارن. آنهایی که واسطه نقلیه ندارن از همین حوض ها استفاده میبرن. مسئله آب نوشاکی در محله ما کی حل خود را مییابد. ما این را به صبرانه انتظار میکشیم. با بسیار جای ها مراجعت کردیم اما همان نتیجه نیست گفتن اهل دهه. اون لویه بینه، اون اهل، اون جویه بینه. اما مویا مخو آدم که
شخیل مو همو هو هست همو مو همو جو اوب اوب نیست اوب نیست هم بوار میکنه نه حوزه راته شو میکنم پاکر کسی پامدرو با میگذم هر یک متخصص باگیس مو با همو خور سر خوننده کوله شاید طبق معلومات ها برای تامین اهالی دهه ملبود با آب نوشاکی از حدود زانه خرد صناعتی خط آب نوشاکی کشیده شده است و فقط آن را با چاه آب پیوست کردن لازم است و خلاص. پس 90% مسئله حل شده است. مسئولان این کار را هرچی پیشتر به اتمام می رسانیدن دیگر اهل دهه از نارسایی آب نوشاکی شکایت نمی کردن. به موضوع باز برمی گردیم. بینندگان عزیز، بخش خبری پیام روز تلویزیون سرخ دوام دارد و اکنون نوبت را به صحیفه خبرهای ازبکستان می دهیم. در این صحیفه تنها خبرهای مهمترین کشورمان جای دارد. پرزیدنت جمهوری ازبکستان شوکت مرزایف روز 26 می در ملاقات تلفنی با پرزیدنت جمهوری ترکیه رجب طیب اردوغان با پیروزی باوری بخشش در انتخابات امروزه پرزیدنتی صمیمانه تبریک گفت. تاکید کردید که سطح بلند اشتراک انتخاب کنندگان و نتیجه های آوازدهی در دور دوم انتخابات افاده با اعتماد دستگیری از سیاست امروزه و برنامه اصلاحات سروری دولت می باشد. در دوام صحبت مساله های باز هم مستحکم نمودن مناسبت های شریکی استراتژی همجانبه و وسیع گردانیدن همکاری بسیار جانبه در بین ازبکستان و ترکیه نیز محاکمه گردید. سران دولت ها همچنین دایر به مساله های سیاست بین المللی و همکاری های منطقوی تبادل افکار نمودند. سال 2022 در ولایت فرغانه حدود 3000 تن زردالو با مبلغ 3 میلیون دلار صادر شده است. زردالو به روسیه، قرغیزستان، قزاقستان و به مغولستان صادر میشد. امسال در ولایت به حساب میانه هر شبانه روز 150-200 تن محصولات میبرورد. در موسم جاری از جانب صاحبکاران پیش از 1500 تن زردالو با ارزش عمومی 1,200,000 دلار صادرات شده است. روزهای 9، 10، 11 ایون در سمرقند از روی نمادی تریاتلون ورزش یک قطار مسابقه های بین الخلقی شده می گذرد. روز 9 ایون در تاریخ ازبکستان مراتبه اول در سمرقند از روی پارا تریاتلون چمپیونات آسیا 2023 سمرقند برگزار می گردد. بهای 6 ساله آخری تحصیل 11 ساله در شهادتنامه ختم مکتب به بهای داخل شوی مؤسسه های تعلیم عالی اضافه کرده می شود. بهاها توسط پلتفرم های الکترونی حساب کرده شده و برنامه ابیتور مرکز دولتی تستی فرستاده می شوند. بهای ماکسیمالی 100% را تشکیل می دهد و حال ها به سیستم بهاگذاری به طور زیرین گذرانیده می شوند. برای 86 100% بهای 5، 71 85% بهای 4، 56 70% بهای 3 تا 56% بهای 2. بینندگان عزیز، بخش خبری پیام روز دوام دارد. در یکی از مؤسسه های تعلیمی تا مکتبی ناحیه سوخت تدبیر تحت اختیار خیر باغچه سلام مکتب برگزار گردید. موضوع را دوام می‌دهیم. در تشکیلات تعلیمی تا مکتبی رقم 7 واقع در جامعه شهروندانی محله گلستان چاره‌بینی ایدانه تحت عنوان الویدو باغچه سلام مکتب برپا گردید. این چاره‌بینی با تشبث ماموریت باغچه و پدر و مادران تشکیل کرده شد. مقصد از برگزاری چاره‌بینی تامین متصلی و پی در پی مرحله های تعلیم، براه ماندن همگرایی تحصیلات تا مکتبی و مکتبی، فعال گردانیدن همکاری با والدین و با کلی بلند برداشتن سطح آمادگی کودکان به تحصیل می باشد. حالا در تشکیلات تعلیمی تا مکتبی مذکور قریب زیاده از 100 نفر تربیه می گیرند. از این شمار در سال تحصیل 2022-2023 25 نفر تربیت گیرندگان باغچه را ختم کردند و از ماه سپتامبر سال جاری آنها به صنف یکم می روند. در باغچه مذکور برای تربیت گرفتن کودکان همه شرایط فراهم آورده شده است و پدر و مادران از فعالیت تربیتگران باغچه خیلی ممنون می باشند. در چاره بینی تربیت گیرندگان خصوصا ختم کنندگان باغچه برآمد کرده با واسطه قرائت شعر و سرود و نمایش صحنه‌ها به اهل تدبیر یک جهان خرسندی بخشیدند. اشتراک کارمندان ماموریت محله در تدبیر و با خردکگان تحفه‌ها تقدیم نمودن آنها به شادی و نشاط تربیت گیرندگان خرسندی زم نمود. در دیگر تشکیلات های تعلیمی تا مکتبی ناحیه ساخت چاره‌بینی های الویدا باغچه سلام مکتب در سطح بلند برگزار گردیده شده است.
تماشابینان عزیز و ارجمند، این بود از خبرهای مهمترینی که در دوام این لحظه ها توسط بخش انفورماسیونی پیامی راز به شما رسانیدیم. در همین جا به بخش خبری حسنی انجام بخشیم. خیر، سلامت باشید، اما از ما دور نروید، زیرا برنامه های تلویزیونی ساخت دوام دارد.